السلام علیکم ناظرین، فورٹ منٹو دا ٻہوں ہی پیارا اور بہترین موسمی ٹائم بݨ چکے۔ تساں پچھاں ݙیہدے پئے ہوسو بادل اور بارش، زبردست موسم تھیوݨ والا ہے، بلکہ تھی چکے۔ میں ایں ٹائم ڈیم ایس گول دے اتے، چوک دے اتے کھڑا تھیا تے زبردست وی آئی پی موسم ہے۔ انشاءاللہ تساں دوستاں کوں موسم انجوائے کرویندے سے۔ ݙیکھو دور دراز کنے آئے ہوئے لوگ، موسم اور بارش۔ دعا کرو میں تہاکوں بارش ویڈیو دے وچ ݙکھالاں اور بارش دے وچ میں انجوائے کریساں اور تہاکوں وی ݙکھیسوں۔ ݙیہدے پئے ہوسو لوگ موج مستیاں کریندے پئن، سیلفیاں بݨیندے پئن اور ویڈیوز وغیرہ بݨیندے پئن۔ موسم بݨ ڳئے چس دا۔ ݙیہدے پئے ہوسو زبردست۔ انشاءاللہ بارش آ ڳئی ہے، بس تساں دوستاں کوں ݙکھیندے سے بارش دا ماحول وی اور اتھوں دا موسم وی زبردست۔ چھکا موٹر سائیکل۔ خیر ہے بھائی جان، ٹھیک ہو؟ کتھوں آئے ودو؟ ساہیوال توں۔ ساہیوال، ماشاءاللہ، خانیوال توں اڳاں؟ ہاں جی، بہت اڳاں۔ اچھا، اور خیریت ہے، فٹ ہو؟ کیویں ہے موسم؟ موسم زبردست ہے، مزہ۔ چس چیندے پیو؟ کیا بات ہے، صرف ماحول نہیں ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ اچھا، اچھا، استری ہک۔ اچھا، چلو ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم ناظرین، ماشاءاللہ، الحمدللہ، زبردست بارش تھئی ہے اور موسم ایسا تھیا کھڑے، ایسا تھیا کھڑے نا، ٻئی ڳالھ کائنی۔ بشیرا، کیسا موسم ہے؟ ہیں؟ موسم سہانا ہے، دل دیوانہ۔ تیرا ہی دیوانہ ہے جی۔ موسم سہانا ہے، ہم تیرا ہی دیوانہ ہے۔ چلے آؤ پہاڑوں کی قسم، ہم تمہاری راہ دیکھتے رہیں گے۔ ݙیکھو دوستو، جیویں تہاکوں آکھیے سے کہ بارش تھیوے، ہوں ویلے موسم بݨیا ودا بارش دا، ہݨ زبردست بارش ہے، تھی چکی ہے اور بہترین موسم اور سردی، واہ واہ، واہ واہ۔ چساں ہن خدا، چساں۔ بارش دے بعد جیڑھا موسم بݨیا کھڑے نا، میں ایں ٹائم مسجد کلمہ چوک آلی دے تلوں کھڑا تھیا تے اتھائیں میں کہ تھوڑا ویو صحیح آندا پئے، دوستیں نال ویڈیو شیئر کر چھوڑوں میری۔ ݙیہدے پئے ہوسو تساں ماحول کوں، پچھوں میرے بیک گراؤنڈ سینری، واہ واہ، واہ واہ۔ یہ بس۔ نظام چنڳا ہے بجلی دا۔ نظام ہے نا، ہک ڳالھ ہے، اتھوں تے توں بارش دے بڑا فرق ہے۔ تے بارش تیز ہوندی ہے۔ ہوا تیز ہوندی ہے۔ یہ میں کہ سین بھر چھوڑا۔ ادھر آسی گیا دے وچ۔